дуруду арзу эҳтиромот ба ҳамватанои азизам. умедворам ки яку яки шумо хуб, сиҳат, саломат ва сарбаланд ҳам бошед. дӯстои азизам, имрӯза баъд аз пахш шудани як навор дар радиои озодӣ, ман дигар намедонам дар он навор гирия кунам ё хандам. дигар бигем тасмим гирифтам ки ин навора барои ҷавоби вазири энержӣ навиштагиай дар уҷа, вазири энержӣ ва захираи об, яъне ҷавоб бутам ва барои мардумам фаҳмонам ки чӣ гап аст дар уҷа. вазири энергетика Далер Ҷумъа ба мардум тавсия метавад ки мардум зимистонда байбарқ умедвор нашен, кумр захира кунед. эмомалӣ раҳмон ба мардум тавсия метавад ки қиматӣ меояд, хӯрока захира кунед. чо манзара дӯстои азизам. ман каме фикр кардам банда дар сари баъзе масъалаҳо. ино фақат ба мардум тавсия метаванд ки ин кор кунӣ зиндагит хуб мешавад ё кори дигар кунӣ зиндагит хуб мешавад. аввалан савол эмомалӣ раҳмон ба ҳамин ҳукумати худат, фарқ байни шумо ва байни ҳамун фолбино дар чӣ аст? ҳамира илтимос як определятсия кунед, бигем як хабардор кунед, ҷонтон агардам. ҳамун бечораи фолбинам мегӯяд ки свечамон хонад да садақа ки хун бирор, ош ки як кор ки корот кушода мешавад, зиндагит хуб мешавад. ҳамаам ҳамин ваъдара метавад ва шумо мардум да мегӯед ки зиндагит хуб мешавад. дар зимистон мисол гарм мешавад, кумр захира кун. эмомалӣ ту мегӯӣ ки мардума 3 сола хӯрок захира кун. ҷонтон агардам бовар кунед, амо фолбино ягон фарқ надорен. ҳарди тараф просто барои мардум як тавсия медиҳ, халос. ҳам фолбинам ҳам тавсияра метавад ва шумоам чӣ ба шумо агар фолбинора бурда маҳкам кардистен ё конкуренсия шуда истодааст дар тавсиятӣ. توبه کم خدا به خدا قسم 32-33 سال شد برای مردم اینا توصیه میتن، میگن که تکنی زندگیت سوز میشوه یا کار دیگری کنی زندگیت سوز میشوه. فقط اینا برای مردم توصیه میتن. امام علی جون و تمام حکومتت به خدا دنیا را ریدن، شرمنده کردین. در حالتی که محترم وزیر برق و دیگر محترم کنکورنت فولبین ها که شما کنکورنسیا دارین، با فکرم که باید توصیه را شما بتین، فقط فولبین ها نتا، برای که دو طرفه شما مارو کلنتو وایران میشود. ببینین دوستای عزیزم، 33 سال شدی مشکلی را ما داریم و اگر 100 سال دیگه هم اگر همین اولاد رحمانوف بالای سر قدرت بیسته
و ما از این مشکلات نخواهیم برآمد. این مشکلات برقی ما نخواهیم برآمد. حل مشکلات برق در کجا هست؟ باید ما نه گس سازیم که ما برای مردم برق تامین میکنیم. البته که برای مردم تاجیکستانی عزیز ما برق برای دیسکوتیکا نمیپرسن. مردم برق برای کیف کردن مردم نمیپرسد در زمستان. تنها برای آماده کردن خوراک و گرم شدن، برای دو چیز میخواهند مردم در زمستان برق. دیگر چیزی دیگر نمیخواهند. اگر کل زمستان اگر برق نداشته باشند مردم، خونش گرم باشه اما چیزی باشه که خوراکش آماده کنه، مردم تاجیکستان زدگی برق نیاز ندارن به برق. مردم برق خواهش میکنن خاطر آنکه خانه‌شان گرم باشه. مردم برق خواهش میکنن خاطر آنکه خوراک پخته بتونن. اساس در زمستان برای بگیم که خانه گرم کنی مردم برق میخواه، چیزی دیگر نیست. اگر که پدر شما نلت برق فروختنی 33 سال دیگر کشورها را قشلاق هاش تپلینی داره. آغل خانه ها امروز دیگر قشلاق ها اروپا آغل خانه ها، ما گوسفند کشی میریم، گوسفند خری میریم، تو ایسا اونجا گوسفند میخریم میکشم گوسفند. آغل خانه ها تپلینی دارن، گوسفند میقپیدگی جا گرم هست. شما نخواد برای این ملت در 33 سال یک بارم سخن یا تصمیمی گرمیدهی نکرده باشین برای مردم. 33 سال میشوه این مردم حال سوید میشوه گرم میشه فن میکنه. استغفرالله ببخش. قریب یک گفتنی بودم بخیر شو ببخش. استغفرالله. تو کی چیزا شما ادامه میتین؟ تو کی ملت شما فن میکنین؟ این ملت آوردین به درجه به بیسوادی رسوندین، به درجه به مفکورگی رسوندین. این ملت آوردین به جای رسوندین که این ملت دیگر تصور کرده نمیتونه که اتپلینی گفتنی چیز است و میشوه این خانه ها را بگیم که گرمی کنه. این ملت با قتل کشتار به درجه ترسونده این که این ملت حقیقش طلب کردن دا میترسه. این ملت گولکش دا از خنه که میبره میترسه ببروه بگه که ای انسان اتپلینی سوز که با ما رفت. توکه این ملت شما رقصه میسوزه و شما میدونم که 100% تمام دنیا میدونه شما صدها میلیون دلار سالانه برق میفروشین در خارج. صدها میلیون دلار برق میفروشین و اونم باشه برای عیش عشرت اولاد رحمانوف یا برای حمایه رحمانوف و برای سمالیات کیف صفاش میروه. اما نمیتین، میدونین که شما از برق درآمد دارین، نمیتین برای مردم. چرا برای چی شما آماده نمیکنین کتلنیو را؟ برای چی شما گرمدهی آماده نمیکنین 32 سال؟ چیکار کردین در 32 سال؟ فقط رقص کنی صحنه گلی دنگره. چیکار کردین برای مردم 32 سال؟ کی شما تپلین میکنین برای مردم؟ نمیدونی 100 سال بعد هم نمیتونین برق شما. اگر برق اگر چقدر شما پیدا کنین میفروشین پول میکنین او را نمیتین با مردم. این گارانتی داره نمیدودگیتون. شاید پراویت آینده هم بیاید که وقتی که از برق درآمدی سالانه 100 میلیون دلار درآمد هست، شاید او هم اگرانی چه نکنه او هم بفروشه برق برای شکم مردم سیر کردن شاید بفروشه. لیکن اما واریانت هست که اتپلینی. چرا شما آماده نمیکنین اتپلینی را؟ چرا فقط شما مثل فولبینو با مردم توصیه میتین شام بمون کمر بخر ذخیره که
гандумотона захира кунед ки ай кишнагӣ дар нам бире. вазифаи шумо чи аст? тавсия додан ба мардум. тамом. якет мегӯяд кӯмир захира кун, дигарет мегӯяд бигем гандум захира кунед, сеюмат мебироед мегӯяд намедонам об захира кунед, чорумат мебироед як чиз дига захира кунед. шумо барои тавсия додан ҳастен дар уҷа. шарм намедоред ҳамин калимаро пеш аз истифода бурдан. шумо медонед ки мардум ба шумо савол дода наметавонад. агар ӯ инсоне ки ба шумо савол дод ӯ хоини миллат, террорист аст, сиёсати нодурусти ҳарромонаи Эмомалӣ Раҳмон нидаволни норозӣ аст, та сиёсати давлат норозӣ ҳастӣ, ту хоин ҳастӣ, ту намедонам тура бояд қатл кунанд, киштор кунанд, зиндон баранд. миллион тавсияҳо додагӣ ҳастам дар ҳамин наворо. чӣ хел мусорҳоро контрол кардан дар кор аст, чӣ хел бигем обро контрол кардан дар кор аст, чӣ хел бигем ки намедонам дигар чизоро контрол кардан дар кор аст, чӣ хел навози гармидиҳиро контрол кардан дар кор аст. то кай шумо болои сари мардум ба ҳамун зӯри хиштор қатли мардума метарсонед ва хитона олиму авлиё мегирем болои сари мардум тавсия метиҳед. ишол хакмо ҳамун рашотомо надорему не ки намедонам хак и табиат аст, дигари боду ҳаво, дигари тамоми ҳамун ҳукумати мо ай боду ҳаво зависит мекунад. ранги асрҳои пешворӣ гандума мекориданд ё ҳосила мекориданд, фақат умед доштанд ки худои борон бубор ки ҳосил шавад. иққадар рози дунё пешрафтагӣ аст, иққадар замона пешрафтагӣ аст. ва шумо то ҳол доред мегӯед ки и дигар ҳамо ай табиат як ҳар чизе ки шава аст табиат аст. ҳамин конкретна бугӯ муҳтарам вазир ки иштиҳои Эмомалӣ да вобаста аст, иштиҳои авлоди Раҳмонов да вобаста аст. агар ки иштиҳош калонтар шавад, бисёртар бифурӯша барқа мо наметем, бо бисёртар ограничение мекунем, бисёртар лимит мекунем. ҳаво не иштиҳои Эмомалӣ да вобаста аст. бугӯ оё хонаи Эмомалӣ свет мебира? хонаи вазир свет мебира? чаро хонаи шумо свет намебира? чаро хонаи шумо барқ дора 24 соат? чаро дар хонаи шумо эконом намешавад? чаро дар фирмаву заводҳои шумо эконом намешавад барқ? чаро халқи оддӣ домад эконом мешавад? хуб рас наметен, бояд замин ҷоша бояд фикр кардан дар кор аст ки мо зимистон барқ наметем, мефурӯшем, нархи барқ, талаботи барқ зимистон дар гуногун кишварҳо зиёд мешавад, мо мефурӯшемаш, пул кор мекунем. хуб марҳамат, отоплениёро рост кун. раисои вилоят чӣ гӯ хӯрда истоданд? раиси вилояти Суғд, раиси вилояти Хатлон, раиси дигар вилоятҳо, раиси дигар шаҳрноҳиҳо чӣ гӯ хӯрда истоданд? ки фикри отоплениеро мекунад? 32 сол шид. шумо як фикри гармидиҳиро карда, як гармидиҳиро барои миллат айодаш намебироед. шумо 32 солда шумо кадом нозу, кадом дабдабаву, аз кадом пешравиву аз ободӣ ҳарф мезанед? шумо аз кадомиш? кадом асосгузори сулҳу ваҳдат, кадом асосгузори пешрои миллат, кадом ғамхори миллат ки дар 32 сол дар родомҳо, дар дуруни хонаҳо солона чӣ қадар кӯдакҳо аз оилаҳо аз угари кӯмир мурда истодааст ва шумо мегӯед ки кӯмира захира ки фурӯхтани кӯмир ман бояд боша, бо мутобиқи қонуни стандарти ҷаҳонӣ ман аст фурӯхтани кӯмир. мефаҳмед амира шумо ё намефаҳмед? кӯмир ашёи хом аст, газ видилят мекунад, сӯхтани ӯ дар хона ман аст, дар Аврупо ман аст, намефурӯшанд ӯ чизора. ӯро обработка мекунанд, газша мебироранд, баъд аз ӯ бигем ки халта карда барои шашликпазӣ дигар чизо бигем ки ӯро месӯзонанд як бор, баъд мефурӯшанд омода карда. аз хокистариҳо омода карда кӯмир тайёр мекунанд ки газ надорад. мефаҳмед?
شما برای مردم زهر فروخته ایستادین، من هستی فروختنش و شما بسر بلندی زهر فروخته ایستادین با توصیه دادستین برای مردم که زمستون دا ذخیره کن. چندین آیله ها مردن، کی جواب بیره میته؟ در جای برای یک آیله مردن باید شما کمر از اپرید مانید. فروختن اشیای خامی کمر به ابربودکه گازش برآوردگی نباشه، فروختنش این تروریسم قتل است، قتل ملت دا دست میزنه. شما باید او را گازش براری بعد فروشی، آماده کنی او را برای سوختن که گاز ودیلت نکنه، اوگر ودیلت نکنه. او شما قاتل های ملت بگیم این ملت از 4 طرف با قتل برده ایستاده. بهار میشوه این ملت هم همون رنگی بزالا فدیدگی واری دیگه ماسک کرده رقص میکنن با پیش دیگه هم با پیش بزی بچه مردگی واری فقط دیگه ماسک میکنن بگیم رقص میکنن. زمستون میشه بعد پتر دا میزنن. چیکار میکنیم؟ کی ممبر ای دفعه نوبت کی است؟ کی اوگار کمردا میمونه قطی کودکش؟ چندین آیله ها مردن. آیا یک دلای جنایی هوی کردیم برای کمر؟ تفتیشات کمر کردین که چند که گاز و دیلیت میکنه ای کمر؟ کسیت کردین ای کورا؟ نکردین؟ بسری بلند باز با مردم توصیه دادستین که مردم کمر استفاده برن و بازم با قتل برسانی مردم، بازم کودکا بمبرن از اوگار کمر، بازم آیله ها از بین برون. در اروپا آغلا تپلینی دارن، گاوا گوسفندو در تپلینی زندگی میکنن. من امسال میرم آغلا نشانتون میتونم که چخیل تپلینی گذروندگی است، چخیل گرم کردگی هستن آغلا. وقتی که یک ملت چنین یک گوسفند، چنین یک حیوان در پیش پرزیدنتش قدر نداشته باشه که در اروپا برای حیوان تپلینی گذروندگی است و آتایت، اوچایت، مادرت، خواهرت، زنیت، خودت، دیگر انسانو، کل ملت یک بار اوچاتون نگاه کنین، خودتون قطعی اوچاتون و آتاتون و زن گودکاتون در پیش پرزیدنتتون چنین حیوان قدر نداره که 32 سال میشه و فقط فرمان بده خلاص. فرمان. امروز اسفالت حشر قطعی کردستن کو، امروز مباینای کوچه را اسفالت را حشر کردستن کو، بیزنسمن را مجبور کردستن کو حشر کنیده. چرا مجبور نمیکنن که گرمی اتپلینی بتن؟ قین است کورا کردن. دیدسته این امام علی رحمان دشمنی تاریخ و تمدن، دشمنی تاجیکستانی هست، نه تنها تاجیکستانی که چقدر انسان ها مردن، چقدر انسان ها 32 سال در اذیت هستین. اما این جای شما کار نکنه ای بی کی است؟ ای بی کی است؟ از گفتن ریش صفحه چی، سر صفحه چی، دندانو صفحه چی درفت، از فهموندن شما ده که ای ملت، ای ملت، ای ملت، این دشمن است، این قاتل است، این 32 سال میشه و فکر شما را نمیکنه. امروز وزیرش میبره میگه کمر زپسات سکه، کمر بخرین. ما از طبیعت وابستگی داریم. خب مایل آب از طبیعت وابستگی داره، اتپلینی از چی وابستگی داره؟ ای عقل. پس عقل شما هم دیگر از دیگر جا وابستگی داره، از کرمل، از دیگر جا. وقتی که تو هموطنم در پیش پرویتلت، در پیش حکومتت چنین یک گوسفند در اروپا قدر نداشته باشی که اون گوسفند قدرش در اروپا است دیده بالاتر است که آغلش اتپلینی داره. میفهمی؟ برین رحمانوف آغلش ببینین، برین اولادای رحمانوف خونش آغلش ببینین. اگر در آغلش اتپلینی نباشه من سگ باشم، در آغلش اتپلینی نباشه. برین خونه سگی اولادای رحمانوف ببینین، اگر سگش در خونش اتپلینی نداشته باشه، اگر من پسلیدنی آدم باشم آخران سخن میشه و میبرم میرم. برین خونش بدرویم ببینین.
رحمانوف یا اولاد رحمانوف شما را از سگش دیده پایان نگاه میکنه، از سگش دیده که شما را بگیم احترام سگ خانه رحمانوف از اوچایت اوتایت اولادیت از کودکیت بالا است. با بسم الله میگم سگ خانهاش اتپلنی داره، سگاشون در گرمی در زندگی میکنن، در بیرون نیست. با بسم الله میگم سگای اولاد رحمانوف اتپلنی داره، خودش نه اولاداش خونهاش سگاشون از خارج آوردگی سگا هستن، در داخل خونه سگش اتپلنی داره. پس وقتی حکومتت و پرزیدنتت ترا از سگ دیده پایان احترام کنه و ترا اوچه و اوتای ترا فرزندی ترا و تو را پیشوا و اساسگذار، باز هم غمخوار ملت بگو. اگر بد را با بسم الله میگم اگر نباشد اتپلنی در سگ خونش، من نمی روز آخران نمی افیر میشوه میبرم از رحمانوف از همت بخشش میپرسم که من اشتباه کردم، زیدی حکومت گپ زدم و زیدی سیاست رحمانوف گپ زدم و تو هم وطنم در خارجو در درون وگان خواه که خنکیده پدر مادر کودک در تاجیکستان در اوگر کمر بمبره، سگ رحمانوف در خانه که داره اتپلین قطی کیف کده گرم. اوقاتی که سگ رحمانوف میخوره، اوقاتی که سگ اولادای رحمانوف میخوره، سگش آدمش نه اخرانش نه سگش، با بسم الله میگم ولی اوچای تو اوقات خوردگی نیسته، ولی اوچای ما و اوقات خوردگی نیسته، او اوقاتی که در سگ میتن. میفهمی امیره؟ امیره میفهمی؟ تکشتو برادرم تو در پیش حکومتت قدر سگ نداری، برعکس بس که تاجیکستان با پیش گفته، بار دیگر تاجیکستان با پیش. سلامت باش هموطنم. بدرود تو بدرود های دیگر انرژی تکان فرما.